بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما وتی مہمان وش اتک کناں کہ آیاں وتی قیمتی وقتا چہ مارا شرف بخشات و وقت دات۔ ایشی چہ بعد مرچیگیں روچے حوالہ ءَ کہ ما پروگرام داشتا، مرچیگیں روچ جنینانی قومی روچیں، انچو کہ 8 مارچ انٹرنیشنل روچیں و 12 فروری جنینانی قومی روچ گوشگ بیتیں۔ و مرچیگیں روچے نسبت ما مکران جنینانی معاشی جیڑہ و جنجالانی سرا ڈسکس کنیں اے پروگرام توکا۔ و ہرچی اے دگہ صحت بہ بی یا کہ آیانی ایجوکیشن بہ بیتیں، ہمے معاملاتانی سرا گپ و تران کنیں و اے جیڑھانی حل کنگ واسطہ چے طریقہ کار ضرورتیں، ہمیشی بارہ بھی گپ و تران بیتیں۔ درستاں چی، اشاں چی پد انچو کہ مئے تربت یا کہ اوورآل بلوچستان ءِ حالاتانی ما گندگاں کہ چی بوگاں و ہمیشی وجہ ذمہ، یک ٹیچرے بھی ہمچین آئی سرا حملہ کنگ بوتگ، گڑا ہمائی واسطہ ما شما سجنا چہ گزارش کنیں کہ یک منٹے خاموشی دارگ بہ بیتیں، پدا گڑا انشاءاللہ وتی پروگرام دیم بریں۔ شما باز منت واراں۔ و ایشی پد ما واجہ غنی پرواز دعوت دیاں کہ اے پروگرام ءِ حوالہ ءَ کمو سرپدی مارا بدنتیں۔ سجیں عزت منداں، جنرل ضیاء الحق ءِ دور، بزاں آئی حکومت ءِ دور 977 ءَ شروع بوتگ و 988 ءَ ہلاس بوتگ۔ اے واجہ یک انچیں جنرلے بوتگ کہ ایشی ءِ دورا بازیں نوشیں و دردناکیں قصہ و واقعات بوتگ کہ چراہاں لہتیں ءِ مثال اگاں دیگ بہ بیت، گڑا بد نہ بیت۔ آ اے ڈولا کہ ہمائی ءِ دورا ذوالفقار علی بھٹو پھانسی ءِ سزا دیگ بوت۔ ہمائی ءِ دورا دنیا ءِ بازیں انتہا پسندیں مذہبی طاقت امریکہ ءِ پشت پناہی ءَ ادا یکجاہ کنگ بوت و افغانستان و روس ءِ خلاف ءَ استعمال کنگ بوت۔ ہما واجہ ءِ دورا اسلام ءِ نام ءِ سرا ہزاراں مردم ءَ کوڑا جنگ بوت کہ ہمے سزا یافتہ مردماں یکے مئے سنگت قاضی غلام رسول ءَ کہ تربت ءِ جندے مردم ات۔ ہمائی ءِ دورا حدود آرڈیننس پاس بوت کہ جنینانی خلاف ءَ خطرناکیں آرڈیننسے۔ ہمائی ءِ دورا قانون شہادت پاس بوت کہ جنینانی خلاف ءَ ہم سکیں ہرابیں قانونے۔ و دگہ ہمے ڈولیں کہ چریشانی اثرا پاکستان انچو بدل بوت کہ دگہ پاکستانے جوڑ بوت۔ یقین بکنئے کہ چہ جنرل ضیاء الحق ءَ پیسری پاکستان و چہ جنرل ضیاء الحق ءِ شروع ءَ بگر تا روچ مرچی ءِ پاکستان دو مختلفیں پاکستان۔ آ قائد اعظم ءِ پاکستان گوشگ بی و اے جنرل ضیاء الحق ءِ پاکستان کہ 77 ءَ شروع بوتہ، روچ مرچی ءَ جاری۔ آ یک لبرلیں پاکستانے و اے یک انتہا پسندیں پاکستانے۔ و مئے موضوع کہ جنینی قومی روچ و مکران ءِ جنین آدمانی مالی و ایدگہ جیڑہ انت، اشانی تعلق گیشتر گوں یک خاصیں چیزے ءَ انت کہ من نام گپت و چہ آئی ءَ رند درائیں چیزاں، درائیں واقعاتاں، درائیں قصہاں، بلے گیشتر یک خاصیں واقعے کہ آئی ءَ گوشاں حدود آرڈیننس و دومی قانون شہادت، آئی ءِ مثال ہم دیگ۔ حدود آرڈیننس ءِ مطلب ہمیشی کہ اے یک انچیں آرڈیننسے یا انچیں قانونے یا کہ 979 ءَ پاس بو، یعنی 77 ءَ واجہ حکومت ءَ، 79 ءَ حدود آرڈیننس ءِ قانون پاس کنائیں۔ ایشی ءِ مطلب ہمیش کہ اگاں خدا نخواستہ، اللہ مکن، یک جنین یا گوں بدیں کارے بوت، سیاہکاری بوت، خدا نخواستہ۔ گڑا چار چشم دیدیں، چم دیستیں شاہد، شاہدی بدنت کہ ما اے واقعہ دیستہ، چم وت دیستہ۔ گڑا ہر دکان جنین و مردین دوئیناں 100-100 کوڑا جنگ بیت۔ سکیں عجیبیں قانونے۔ پدا ما دہرائیناں۔ ایشی مطلب ہمیش، آرڈیننس مطلب ہمیش کہ جنین مردین اگاں سیاہکار بباں، گڑا چار مردم شاہد بباں، چم دیستیں شاہد کہ چم وت آ بگوشاں کہ ما دیستگاں کہ اے وڑیں بدیں کارے کتگے، گڑا آ دوئیں مجرماں 100-100 کوڑا جنگ بیت۔ میران یا بچاں آ دگہ برے، بلے 100 کوڑا جنگ بیت۔ اگاں پیسرا یکے مرت، یہ میت ءَ، یہ لاش ءَ کوڑا جنگ بیت، 100 پورا کنگ بیت۔ دومی، قانون شہادت۔ قانون شہادت ءِ مثال ءَ دیاں کہ یہ حد تعلق است۔ قانون شہادت ءِ مطلب ہمیش، اے اول پاس، اے بزاں اے اولی قانون کہ من نام گے، 10 فروری 979 پاس بوتگ۔ اور قانون شہادت 28 اکتوبر 984 پاس بوتگ۔ ایشی مطلب ہمیش ات کہ دو جنین شاہدی یک مردینے برابر انت۔ یعنی دو جنین شاہدی دیگ واسطہ، چاہے اے انچیں واقعے بی یا دگہ واقعے بی، ہر ڈولیں واقعے بی، آئی واسطہ دو جنین شاہدی یا گواہی یک مردینے شاہدی یا گواہی برابر انت۔ یعنی جنین مردین نیم حساب۔ گڑا ہما اولی واقعہ کہ بوتگ، اولی آرڈیننس کہ پاس بوت، 10 فروری 979، گڑا بازیں جنین و مردین یا انسان حقوق مردم یا باشعوریں انسان ملک تہا، ملک ڈن اچھی سرپد بو، سک باز بد برت۔ بلے 12 فروری 983 ءَ، ہما جنرل ضیاء الحق ءِ دور جند انت۔ 12 فروری 983 ءَ یک تحریکے شروع بوت جنینانی، وومن ایکشن فورم ءِ نیمگا۔ وومن ایکشن فورم ءِ چیردستی ءَ ماں لاہور ءَ ہمے آرڈیننس ءِ خلاف ءَ عورت مارچ، اردو ءَ گوشنت عورت مارچ، وومن مارچ، جنینانی مارچ، جنینانی روانک شروع بوت لاہور ءِ توکا۔ و اے نعرہ جنان بوتاں ہمے آرڈیننس ءِ خلاف ءَ۔ و دیم پہ لاہور ہائی کورٹ ءَ شتنت حق رسی ءِ خاطر ءَ کہ مارا جنیناں وتی حق برسی، مئے حق پامال بوگا ہاں، اے چونیں آرڈیننس پاس کنگ بوتگ کہ چشم دید گواہ بگنداں گڑا مجرمان 100-100 کوڑا جنگ بی، چونیں سزا ہے، چونیں آرڈیننس ہے؟ غلطیں آرڈیننس ہے، ایشی سزا غلطیں سزا۔ ما ایشا نہ منیں۔ نعرہ جنان بوتاں، مارچ کو، ہزارانی تعداد ءَ دیم پہ لاہور ہائی کورٹ ءَ شتگ اتنت۔ ہمیشی بنیاد ءَ و چمیشی ءَ اے روچ شروع بوت۔ مرچی روچ کہ ما نشتیں، قومی روچ، پاکستان ءِ قومی روچ کہ ظاہر ہے، اے وقت ءَ پاکستان ءِ مطلب اے سجیں صوبہ، درائیں صوبہ فی الحال ہوار۔ درستانی درائیں، چاہے بلوچستان بہ بی یا سندھ بہ بی یا کے پی کے بہ بی یا پنجاب بہ بی یا آزاد کشمیر بہ بی یا گلگت بلتستان بہ بی، اے درستانی بزاں جنینانی قومی روچ کہ اے ہمے روچ ءَ شروع۔ اور چریشی ءَ چہ رند اے جنینانی مارچ ءَ رند یا عورت مارچ ءَ رند، جنینانی روانک ءَ رند، گڑا ہر سال نہ، بلے برے برے ہمے روچ دارگ بوت، ہمے ڈول مارچ کنگ بوت یا دگہ پروگرام کنگ بوت، سیمینار کنگ بوت، جلسہ کنگ بوت، دھرنا دیگ بوت، وڑ وڑیں طریقہ اے احتجاج ریکارڈ کنگ بوت، بلے باقاعدہ نہ۔ پدا کیتیں یوسف رضا گیلانی ءِ دور، 2012، 12 فروری 2012، یوسف رضا گیلانی کہ وزیر اعظم ءَ، ہمائی ءِ دورا اے روچ منگ بو، ایشی ءَ را تسلیم کنگ بو، ریکگنائز، انگلش ءَ گوشاں ریکگنائز کنگ بو کہ جنینانی قومی روچ ءِ حیثیت ءَ اے منگ یا ریکگنائز کنگ بو، تسلیم کنگ بو کہ اے روچ واقعی قومی روچ ایں و اے ہر سال باید دارگ بو۔ چریشی ءَ رند عمران خان ءِ آخری دور ءَ 2021 ءَ، آ ہم 12 فروری ءَ۔ پدا وفاقی حکومت، گیلانی ءِ دور ءَ ہم وفاقی حکومت ءِ نیمگ ءَ، ایشی ءِ دور ءَ ہم وفاقی حکومت ءِ نیمگ ءَ اے روچ ءَ را کنفرم کنگ بو کہ یوسف رضا گیلانی ءِ دور ءَ ریکگنائز کنگ بوتا، ما ہم زور دیں و ایشی ءَ سپورٹ کنیں و کنفرم کنیں کہ اے روچ قومی روچ ایں و ہر سال دار۔ چہ 2021 ءَ و چہ آئی ءَ رند گڑا اے گیشتر باقاعدہ دارگ بوت۔ و روچ مرچیگا اے جاری۔ البتہ ما اولی رند ایشی دارگا۔ ما پیسرا ما انٹرنیشنل وومن ڈے داشتا، بلے اے نداشت، ایشی ما اولی رند دارگا۔ ما ہیڈ آفیس ءِ مشورہ ءِ سرا ما ایشی دارگا۔ ایشی بنکی مقصد چی انت؟ اول بنکی مقصد ما گوشاں۔ ایشی بنکی مقصد کہ اے روچ دارگ ءِ یا اے تحریک ءِ، اے تحریک کہ شروع بو، بزاں 12 فروری 983 ءَ کہ شروع بو اے تحریک ہما آرڈیننس ءِ خلاف ءَ، او اے روچ دارگ بی، اے تحریک ءِ و روچ ءِ لہتے مقاصد انت۔ یا مقصد ہمیش انت کہ اے ڈولیں آرڈیننس و قانون ختم کنگ بہ۔ دومی مقصد ہمیش انت کہ جنین آدماں مردین آدمانی برابریں حق حقوق دیگ بہ بی۔ سیمی مقصد ہمیش انت کہ جنین آدمانی سرا ظلم و زیادتی کنگ مہ بی۔ چارمی مقصد ہمیش انت کہ جنینانی حق حقوق پامال کنگ مہ بنت۔ ظاہر مردینانی پامال کنگ مہ بنت، بلے اے تحریک ءِ مقصد جنین انت، چونکہ جنینانی مقاصد انت۔ پمشا جنینانی حقوقانی سر دور دیں کہ اشانی حقوق پامال کنگ مہ بنت۔ و تا وقتے کہ اے حق حقوق نہ رسن جنین آدماں، یعنی برابری ءِ حق حقوق، ظلم و زیادتی ءِ خاتمہ، حقانی پامال کنگ یا حقانی خلاف ورزی ءِ مقصد یا ہمے حدود آرڈیننس ءِ خاتمہ، قانون شہادت ءِ خاتمہ، تاکہ اے مقاصد حاصل نہ باں، اے تحریک و اے روچ ءِ سلسلہ جاری و ساری بنت۔ نوں ما کمکے پشتا رویں و اے ہبرا گوشیں کہ چونا حقیقت ہمیش انت کہ انٹرنیشنل وومن موومنٹ و ڈے ءِ مطابق ہم جنین آدم مردینانی برابر انت۔ 19می صدی ءَ وقتے کہ سائنس و ٹیکنالوجی ءَ بے اندازہ ترقی کو، کہ چریشی ءَ چہ پیسر جنین سر ظلم زیادتی بوگا، وقتے کہ سائنس و ٹیکنالوجی ءَ باز ترقی کو، جنینانی توکا آگاہی پیداک بوت، تو آ ہمے سمجھے کہ ما مردینانی برابر ایں، مارا مردینانی برابر حق حقوق دیگ بی و ہمے ڈولا جنینانی تحریک شروع کہ ما تحریک میں موضوع نہ، بلے ٹچ ہی دیا جگہ ہیں۔ 19می صدی ءَ شروع بوئی تحریک۔ گیشتر گوشگ ہمیش کہ لوسی اسٹون نامیں جنینے سربراہی ءَ چہ امریکہ شروع بوت۔ پدا کلارا زیٹکن ءَ چہ پولینڈ ءَ 20می صدی ءِ ابتدا ءَ ایشی ءَ را دیما بو۔ و بالاخرہ اقوام متحدہ آہانی حقوق منت انت۔ 948 ءَ، 10 دسمبر 948 ءَ جنینانی تحریک ہمینچو دیما شت، مردینانی سپورٹ ءَ گوں، باشعوریں مردینانی سپورٹ ءَ گوں، باشعوریں و فیمنسٹ ٹائپ ءِ مردین آدمانی سپورٹ ءَ گوں اے تحریک دیما شت و بالاخرہ اقوام متحدہ کہ جوڑ بوت، 10 دسمبر 948 ءَ انسانی حقوق ءِ عالمی منشور منظور کنگ بوت کہ آئی توکا ہرچ حقوقے ہستیں، مردین جنین برابریں حق حقوق، مردینانی گیشتر نہ، ہر دوکانی برابر۔ پدا چریشی ءَ رند 18 دسمبر 979 ءَ سیڈا نامیں قانونے پاس بوت۔ چہ ہم اقوام متحدہ سلامت، جنرل اسمبلی ءِ نیمگ ءَ۔ تو آئی ءِ ذریعہ جنیناں لہتے خصوصی حقوق دیگ بوت کہ مردیناں گوں تعلق نہیں۔ ایوکا جنینانی جدائیں خصوصی خاصیں حق حقوق انت، زیادی حق حقوق انت۔ پرچہ کہ رندا مزنیں عقلمند و سمجھداریں و باشعوریں مردماں اقوام متحدہ ءِ ایدگراں ہمے سمجھے کہ گو کہ آ حقوقانی، ہما انسانی حقوق عالمی منشور ءِ حقوق ہرچی ہستاں، آہانی برابریں حقانی بدولت ءَ کار دیما و رو، بلے ممکن ہے کہ اے ہزاراں سالاں کہ جنین مظلوم بوتگاں، آہاں پوریں برابریں حق جلدی مرساں۔ پمیشا آہاں لہتیں خاصیں حق، جدائیں حق، زیادہیں حق اگاں برسی، گڑا اے جلدی وتی برابریں حقاں گپت کناں۔ پمیشا سیڈا پاس بوت۔ تو ایشاں لہتیں کم حق ما، کم حقانی مثال من دیگ لوٹاں کہ مطلب ایش کہ ما 10 دسمبر ءَ پاس بوتگیں انسانی حقوق ءِ عالمی منشور ءِ توکا کہ ما حقوق درج انت، آن توکا حق زندگی جنین مردینانی برابریں حق انت، حق زندگی کہ کس ہچ جنین ءِ حق ءَ ناجائز صورت ءَ زندگی ءِ حق ءَ پچ گپت نہ کنت۔ حق مال و جائیداد، حق روزگار، حق تعلیم، حق صحت، و دگہ بازیں حقے کہ مردین و جنین ہر دوکانی برابریں حق۔ سیڈا ءِ مطابق دو چار مثال اگاں بدیے، مثلاً امتیازی سلوک ءِ مخالفت ءِ حق، یعنی امتیازی سلوک گوں جنین ءَ کنگ مہ بیت۔ ہمے، یا امتیازی سلوک ءَ رکگ ءِ حق، حفاظت ءِ حق۔ دومی ہمیش انت کہ اغوا، خرید و فروخت و دگہ غیر اخلاقی و غیر انسانی عمل ءَ رکگ ءِ حق کہ جنین اشانی زد ءَ میان۔ وتی رشتہ ءِ واسطہ رائے دیگ ءِ حق، ازدواجی زندگی ءِ برابری ءِ حق، گوں مردیناں برابری ءِ حق، طلاق ءِ برابری ءِ حق، رشتہ ءِ برابری ءِ حق، طلاق ءِ برابری ءِ حق۔ ہمیش ہمے وڑیں بازیں دگہ حقوق ہوار انت۔ تو چمے واسطہ ما سجہیں دنیا ءِ انسانی حقوق ءِ ادارہ و اقوام متحدہ ءِ کوشش ہمیش انت کہ اے تاریخ و اے روچ دارگ بہ بیت، انٹرنیشنل وومن ڈے، یا پاکستان ءِ مردم، ہرچی کہ دنیا ءِ دگہ ملکانی مردم آ صحیح آں، آ ہم سپورٹ کناں اشاں کہ اے قومی تاریخ و قومی روچ ہم دارگ بہ بنت۔ نوں ادا سوال پیدا بی کہ مئے دائرہ کار گیشتر مکران انت۔ مکران ءِ جنینانی خاصیں مسئلہ چی انت؟ اے بارہ پیسرا ہم یک پروگرامے بوتگ، بلے ادا پدا دہرانگ بی، ایشی ءَ نوکیں اندازے ءَ درائیں مردم آ نہ۔ مثلاً یک مسئلہ مکران ءِ جنینانی منی خیال ءَ مستریں حق، بلکہ ایلڈ حفیظ والا ہم زور داتگ کہ اے حق ءِ سرا زیادہ زور بدیے، ایشی ءِ بارہ زیادہ جست بکنے، وت ہبر بکنے، دگراں ہم جست بکنے۔ معاشی مسئلہ، جنینانی معاشی مسئلہ چی انت؟ کم آپ دے۔ جنینانی معاشی مسئلہ چی انت؟ معاشی مسئلہ مکران ءِ سئیں ضلعانی اور خاصیں صورت ءَ دیہاتی علاقہ مکران ءِ جنین آدمانی معاشی مسئلہ سک شدید ءَ مئے خیال ءَ۔ ہم بازیں جنین آدمی ءَ گیشتر شہری علاقہ و کم و باز دیہاتی علاقہ تعلیم حاصل کتا، نوکری گپتا، آنی حالات شرتر بوتگ، خوشحال بوتگ، وتی گزارہ وت کت کنن۔ مرد بہ بی یا پت بہ بی، پت مات بہ باں یا برات بہ باں، آنی محتاج بلکہ نہ بی، محتاج نہ بی، گیشتر محتاج نہ باں، خود کفیل باں۔ بلے شہرانی توکا ہما کہ آہاں تعلیم حاصل کتا، ڈگری گپتا، بلے نوکری نہ رستا، ہچ ڈولیں نوکری نہ رسی۔ تو آنی معاشی حالات خراب بنت، ظاہر ہے۔ اور چاہان توکا لہتیں جنین، بلکہ دوچگری کن، دوچگری ہما گیشتر نوانندہ ہم۔ لہتیں مردم بلکہ چیز بہا کن، انچیں گونڈ گونڈیں کاروبارے کن، بلے ہر کس نہ کن۔ بازیں جنین انچیں ہستیں شہری علاقہ ہم کہ یا مردانی محتاج آں، یا پت و ماتانی محتاج آں، یا براتانی محتاج آں، یا تعلیم یافتہ و برسر روزگاریں گوہارانی محتاج آں، دگرانی محتاج آں۔ تو ہمے ڈولا دیہاتی، مکران دیہاتی علاقہ معاشی حالات گیشتر خراب آں، پرچہ اودے تعلیم کم ایں، روزگار کم ایں۔ و ہرچی کدا یکے تعلیم بلکیں حاصل کتا و نوکری گپتا، و کدا یکے بلکیں ذاتی کاروبارے کت کن، دوچگری کن یا دگہ کارے، ذاتی کارے کن، بلے ہر کس کت نہ کن، ہر کس نہ کن، ہر کس نہ رسی۔ تو پمیشا دیہاتی علاقانی جنین آدم گیشتر محتاج آں وتی پتانی گیشتر، ظاہر ہے گیشتر پت باں۔ پت ءَ رند مات و برات و ایدگہ مردم، خاندان مردم بوت کن، ہمانی محتاج بوت کن۔ چہ معاشی مسئلہ ہاں ابید، تعلیم ءِ مسئلہ جو ہے۔ تعلیم ءِ مسئلہ ہم ادا مکران توکا سک باز ہیں۔ مطلب شہ بازیں جنین آدمی ہستیں کہ آ وانت نہ کن، لہتیں ماحول اجازت نہ دن، ماحول سازگار نہیں، بلکہ خاص طور دیہاتی علاقہ شہر آتک نہ کنن۔ اگر واناں اودا کم کہ واناں، گیشتر وانت نہ کنن یا نہ واناں یا اسکول لے، انچیں جاگہ ہستیں دیہاتی علاقہ کہ اسکول جند لے، آ ہچ وانت نہ کنن۔ جاگہ جاگہ اسکول ہست، اسکول سطح واناں بلے زیادہ وانت نہ کنن۔ اور پدا ہمشیں اگر یک مردمے جنینے بلوٹی کہ ما گیشتر وانگ لوٹاں، غربت ءِ وجہ ءَ زیادہ وانت نہ کن۔ پدا ہمیشیں کہ ادا تعلیمی ادارہ ہر جگہ نے، شریں یا مزنیں تعلیمی ادارہ، تعلیمی ادارہ کسانیں ہم ہر جگہ نے، یا مزنیں گنتے نے۔ معاشی مسئلہ و ابید تعلیمی مسئلہ ہم جنینانی ادا باز ہیں۔ صحت ءِ مسئلہ ہم سک باز انت۔ مطلب چی کہ جنینے بیمار بہ بی، بازیں بیماری ہستیں کہ مکران ءَ علاج نہ بی۔ جنین آدمانی ادنا ادنا بیماری واسطہ کراچی ءَ روگ لوٹی یا دگہ شہراں، خاص طور کراچی ءَ، کوئٹہ ءَ انتظام نہیں، کراچی ءَ روگ لوٹی۔ خاص طور ادا کپگ ءِ مسئلہ، کپتوک ءِ ڈیلیوری ءِ مسئلہ، ڈیلیوری ءِ مسئلہ مارا باز براں حیران کتہ۔ بازیں مردمے، بازیں جنین آدمے چہ دیہاتی علاقہ اتکاں یا شہراں بوتگ، شہراں جندگ، تربت جندگ بوتگاں یا چتکان ءَ بوتگاں یا گوادر ءَ بوتگاں۔ وتی اسپتالاں، وتی علاقہ ءِ، وتی ڈویژن ءِ، وتی ڈسٹرکٹ بھی ءِ ڈویژن بھی، اودا انتظام نے۔ ادا بازیں واقعہ جنینانی انچیں بوتگ کہ ڈیلیوری ءِ واسطہ اتکگاں۔ ادا یک جنین ڈاکٹر، لیڈی ڈاکٹر کہ نام ءِ گرگ مناسب نہ انت۔ اے انچو تجربہ ہم نہ بوتہ، علم و تجربہ ہم نہ بوتہ، ایشی انچو پہ دیم انچو کتگ کہ چکدان ءِ جند ہراب تراب کتہ، ضائع کتہ، برباد کتہ، جندے جنین ءِ جندے زندگی برباد کتہ۔ دو چار واقعہ مئے وتی جندے نزدیکی مردمانی انچو بوتگ، منا یاد انت۔ تو مطلب چی اے بزاں زانتکاریں جنینے، تجربہ کاریں زانگ بوتہ، بلے ہچ نہ زانتہ۔ خامخا وترا چو بلاہیں ڈاکٹرے ظاہر کتہ۔ بازیں جنینے زندگی ہمیشہ برباد کتہ۔ تو وجہ ہمیش کہ مردم نہ بوتہ، مردم مجبور بوتہ ہمیشی کرا بو۔ کراچی ہر کس شت نہ کن۔ مطلب چی ادا بازیں سہولت ضرورت ہیں۔ بازیں سہولت بھی ادا اسپتال ہاں، کم از کم ڈویژنل ہیڈ کوارٹر ءَ، یعنی تربت ءَ انچیں اسپتالے بہ بی کہ دراہیں انتظام بہ بنت، جنینانی بیماری، دراہیں بیماریانی، مردینانی، جنینانی درستانی علاج معالجہ ہر ڈولیں۔ مثلاً گردہ ءِ مسئلہ ایں، گردہ ءِ مسئلہ پیدا بی، کراچی ءَ تچنت رواں مردم۔ چم ءِ مسئلہ بی، کراچی ءَ تچنت رواں مردم۔ دل ءِ مسئلہ بی، کراچی ءَ تچنت رواں۔ جنین ءِ چہ بی یا مردین ءِ بی۔ دراہیں مسئلہ واسطہ دہ ہچ انتظام نہیں۔ تو اے سئے مسئلہ بوتاں، تفصیل سک باز ایں، مختصراً۔ چارمی ہمیش ایں کہ یک دگہ خاصیں مسئلہ ہمیش ایں کہ رشتہ مسئلہ، رشتہ مسئلہ، بلکہ ایشی رشتہ چہ پیسر من دگہ یک مثالے برگاں۔ ہما اغوا و گار کنگ مسئلہ، اغوا و گار کنگ و کشگ و دور دیگ۔ مثلاً اے مردم کہ جنین بباں یا چک بباں یا مردین بباں، ابرا اغوا کنگ باں، جبری طورا گار کنگ باں، چراں بازینے کشگ و دور دیگ بی، چرشاں چم جنین ہم متاثر بی۔ یعنی اغوا و جبری گمشدگی مسئلہ ایوکا مردین مسئلہ نہ، جنین مسئلہ، گیشتر جنین مسئلہ۔ انچو کہ جنین دل پدرد بی، مردین بلکہ نہ بی، کمتر بی۔ جنین گیشتر دل پدرد بی۔ چمے واسطہ ما گندیں کہ گیشتر بھوک ہڑتالاں جنین ننداں، ہڑتال و مظاہرہ جنین گیشتر کناں۔ وہدا و انچو یک دورے انچو بوتگ کہ ایوکا جنین بوتگ، تو مدت ایوکا جنین بوتگ، مردین کدا یکے بلکیں ہمراہداری کتا، صحافیاں کتا یا انسانی حقوق مردماں کتا، ہر کسا نہ، ہر کس نہ شتا، دھرنا مرنا پروگرام نہ شتا، مرچانگا گیشتر رواں۔ تو اے چریشیا ہم جنین چکے گار بی، جنین مرد گار بی، جنین برات گار بی، جنین پت گار بی، جنین گوہار ہم گار بوت کن، برات ہم گار بوت کن۔ اور بازیں چرشاں کشگ و دور دیگ بی، چہ اے ہم جنینانی بلاہیں مسئلہ اے۔ چریشیا جنین سک باز مظلوم باں، مردیناں چہ گیشتر بلکہ۔ و پنچمی رشتہ مسئلہ، رشتہ مسئلہ اے وڑ ایں کہ ادا انچیں حالات پیدا بوتگاں چیزی مدت انت۔ و گیشتر چہ 2001 ءَ پیسرا، پیسرا ہم بوتا، 2001 ءَ چہ پرویز مشرف ءِ دور، جنرل پرویز مشرف ءِ دور ءَ چہ اے گیشتر شدید بوتا کہ حالات انچو حراب بوتگاں، سیاسی حالات ہمینچو حراب بوتگاں کہ بازیں مردیں آدمے گرگ و گار کنگ بوتا، بازینے کشگ و دور دیگ بوتا، بازیں مردینے تتک و کوہا شتا، بازیں مردیں آدمے تتکگ و مغربی ملکاں شتا پناہ واسطہ کہ ما ادا جان خطرہ توکا۔ و پش کپتا مردیں آدم انچیں کہ گیشتر نالائکیں مردیں آدم، گیشتر یک یکے درو نالائک نہ، بلکہ گیشتر نالائکیں مردیں پش کپتگ انت۔ اور نشئی، ناقابل انچیں مردم پش کپتگ انت۔ اور پدا آبادی کمتر انت۔ اگر چیزی لائکیں ہست ہم، پدا آبادی مجموعی طور مردین کمتر، جنین باز گیشتر۔ پرچہ جنین کمتر کشگ بوتا، کمتر گار کنگ بوتا، کمتر تتکگ و ڈنا شتا، کمتر کوہا شتا۔ نوں جنینانی آبادی گیشتر انت، مردینانی آبادی کمتر انت۔ نوں پش کپتا رشتہ مسئلہ کہ ہر 9، 10 جنین مقابلہ یک مردین، تقریباً 8، 10 مردین مقابلہ، 8، 10 جنین مقابلہ یک مردین۔ رشتہ کیا برسی، کیا رسی؟ چمے واسطہ بازیں جنینی پریشان بوتگ و پریشان انت۔ اے بارہ ما یور شورا کہ میں ناولے لکھتگ اتوانی۔ آہ سروت کنانی بلوچی ناولے، ہمے شی پد ترجمہ بوتگ انگلش ءَ، The Fire is Whispering، پروفیسر صدیق بلوچ ءَ چہ ترجمہ کتگ، مشکے مردم چہ ترجمہ کتگ۔ اے پورے ناول ءِ موضوع ہمیش رشتہ، رشتہ یا گواجار، گواجار ءِ مسئلہ، اے بلاہیں مسئلہ۔ چہ ایشی ہم جنین سک باز متاثر بوتگ۔ نوں ضرورت ہمے ہبر ہے کہ مسئلہ حل کنگ ءِ واسطہ ضروری ایں کہ دراہیں فریق وتی کردہ پیش بدارن۔ عام مردم وتی کردہ پیش بداری، پت و مات وتی کردہ پیش بدارن، ہرچی کہ سماجی ادارہاں وتی کردہ پیش بدارن، سیاسی پارٹی وتی کردہ پیش بدارن، حکومت وتی کردہ پیش بدارن، حکومت ءِ سجہیں ادارہ وتی کردہ پیش بدارن۔ اور پدا ہمیش انت کہ ہرچ طاقتے ظلم و زیادتی کنگا ایں، ناانصافی کنگا ایں، آ وتی ظلم و زیادتی و ناانصافی ءَ بند بکناں اور جنین ءَ وتی حقاں بدیاں۔ جنینانی برابریں حق دیگ بباں۔ و جنیناں انچو ظلم و زیادتی، ناانصافی مہ بی، گڑا حالات شر باں۔ و جنین وقت کہ آسودگ بی، مردین ہم فائدہ بی۔ جنین فائدہ ایک جنین نہ ایں۔ جنین فائدہ جنین مردین۔ ہمے ڈول مردین فائدہ ہم مرد کونی، جنین فائدہ ہم مرد کونی۔ پرچہ کہ مردین و جنین چہ ازلا بگر تا ابدا یکی دومی ہمراہ ایں۔